أما مدمرنا مدمرنا فانا مارتي مالي جرك مدمرين كل مدمرنا هداوي ستمتاتو بتالي تبي حزب كنافيت أبري يفرع الإيواجر ومن كين يستأي ومن نبراتي ومن تجرايس ولا تجارة نسك أمتاتي ومن روموتيس أمت تجراي برا الأبن أبدا لولا كان الأبا هنا سينا نك نتبون سينا أمتك ينين نوي ريفنجي قر أنجر ومن نك أمتاتي تكمل أمون فين تجرينيس نمو مندو فركين يعني ما راموت ممكن أك هداويستو تاتي موتي كنا منيان كنا بيجو قبضن so أما وانتو كتجرا أما فيديو كنا وفيه ددفي تنديبه فيديو كي يكن كلي توجد delete نالا قرم إنيو كقول ربها بيكو يوجد أني وتطلع إنه فني وكني مو أكمل لبون تينيا هركا واقع جرتو كنا رد فيسبوك كونيش هركا نما تكو جيرا هو فربادن أما دند إتي باسورد جيرة أما دند إتي أتيفاس غوغل نامي كوكتان فيديو نينغا دوجي لسان نيونغا نما أنغوك هيك جيرون غراغو ودين اتفاقاتي كان أبدليت نالاغو غرو أني وناني أماني وانتو كوجيري دوبت تنديبو I don't care less أني كترى ماتني موتي سنين جريت أني نما يكو كان ننجبا okay so نوي سبب سبلوم مال أبي يتين سوني فيدرال إتنيك جريت أبي آرتا أوكي نمو ينو بلالي فت دكتور أبي أني دكتور أبي كينيان إرجعته كوكانن كابوف إتنيك problem أفان إنجليزي تفلي راشر أني مو أبين وان دكتور أبي يجري سني ياد لكن نبي كينيا إتنيك جروب كان جد وكان جد راشر أهيمة سنلي أفان إنجليزي تنمني كينيون أجين تنو غران هماتوس نمني كي ينمو كي يكودين كي كود ما كي يديتن أوسي أتنا جيتشون سنبه إتنيك problem من إثيوبيا كان جد سني واق أيو كناني فوللو تا ربي كنانو واق أنومي كناف واق أيو سألين أومي قطيو إن أومي فرد إن أومي هرس إن أومي ما تكوم تاتي تكوم وكين فرد ما أومي هو كين مو قطيو قف ما أومي جيتشون أبي واق فيلي نوي بيجي تبيا كي تكنجراني أك أوما ربي تتلي أورمو تغري أمارا كانوا فينجر أمارا جراتوس ورا كان مو وري ركو جرا مونجرا كان ورا مي أبو مالك هدو سومالينيس أينيوم ما ساتين ربي بقى سومالي قوتين أم كلني كيم بدينجر وري أراد كيلو سينكون قرومو تكوما تاني وكين هريتاو كم وكين فردتاو كم وكين نامي تكو تعالى نراجع دي بي أرنقوا ده بيجاك أيسر النسبة سبجت ما سباسة ويتفانا يهونا ينو يهداو استريج لمن دينو أرنقوا ده بيجاك أيسر من النسبة سبو أرنقوا ده بيجاك أيسر تلاك حالاتنا كتام تجتشنو من النسبة سبب ما كم يتوقع كان جنان كنافو به the criminals مكا غافا يكينا هوجت غافا أبينا كي داوت تقول التبر مكا إثيوبيا كنا ساني به نو إثيوبيا وفين جنو أكو بيجي تقولت كانت نو جرمن وفين جنو نو راشا بيجي قدرت وكين أمريكا وفين جنو ركينا كمنو مكا كينيا موتي مكا أمبو قرأت في وكين شالا قرأت في وكين بلاتشو قرأت في موتي وكين كده لاتشوات فاتشو قرأت في موتي ركيني كينيا نغانا كيني تيدا مكا إثيوبيا كان جلت وري ياتن هندو كاليسا أما وري TPLF إثيوبيا ماله إثيوبيا ما بإثيوبيا عندنا تاني درادرين إثيوبيا عندنا درادرين جد هرب بوسونا بو أني لولا كي تسينن إثيوبيا ولا تنيا أنجلو تقريب أدي بلسما أورمودي إثيوبيا ولا تنيا تجنت أي بمولو إثيوبيا أما أديم سي دكتور أبي نوديمو أكو مجروتي هلوم وده تجنت أي نتيجة تملسن ما ألف جا بمقام الدبري تيم دكتور أفي جرا هذا وست ديما جرون تيفي نما كينيا كنور كافر أني نما كن ما نم ياشن نفو إيه نتوموت مو نفتنيا تموت دكتور أبي يرد ما نقول مياس جبّو سبلا ما نمو كمين أكا أمتاتي أمتا وجه ركينا كم أكا أمتاتي أمني أورمو أمتا أمارا وجه ركينا كم تيم لما remember دماغين دمينو يالو
كأمارة حزب قارنو أمة أورمو أمارة وجه ملي أمة أورمو نفتنيا وجين أباس تكون قبنو هارس تكون قبنو وما تكون قبنو علمي ديكالوني علما سير في هيرم بيسا كيكت أنيما سا وجين ألتي والكتيموت علمي قند ألتي الرامبي كمني بيه همت نيمو وركين يمن أورمون ما همت أمار مو إثيوبيا ما إثيوبيا مكابياتي وأبوان كمني في سينا وان كمني we don't care إمني أمارك يجت قلتني ملك أنا كم بيكو قبضن shame دور أباه متت أكاكيو تدورت ور إثيوبيا تكتي نورت على تكون ور دلون ور نجيرمو دندي ألون نساني إنيوم ساني بيك نكون هركي قدا مركاتو على تمكون هركي قدا ذا settlers هركي قدا وري هاد أمله الربا متبيكوني نما الربس والأفنسين أفن واي نما الربس قالوا أباني متن ورها انديمن هركي قدام إثيوبيا كان جرن واي أباك أبنا سنيك أبنا إنيوماك أبنا مالف أورمو ما إبدن مالف تقرو ما إبدن مالف ولايتا إبدن مالف قمز إبدن بير سبوش بإتيادني نهندو أدولي تدمرمني at the principle of Dr. Abiy so nuntaw Ethiopian takitti furachun dandeñu Ethiopian habaddu male akka ummatati badun dandeñu kan jennif kana amma gadi bahani ya abbatochaችን ያስተማሩን እኛ አመስስኒፍ ibn jarakeen oromo wonte efimuti namnundu መቃባ አቦቲ ከኛቲን አቦቲን ከኛ እtti ዱመመለ ኢትዮጵያን ይያር أما غراغرمان كينيا غراغرما أمة أوروموتي في دكتور أبي يدو جرولي كانوا لقادو بتشو أف وانا ما تكو تكفوتانين أفوفينا غراغرمان أمة أورومو يدو جرو في دكتور أبي يدو جرو أما دلدي تكويتشو كاني هما غرون دند أمني ني أورومو رقلني أورومو ما تينيا ديم ندور أورومو ما تينيا فرنة إثيوبيا تنبرد أغنى مالي هو في إثيوبيا انشلي حسين تومس أورمو ما تينيون فراتين إثيوبيان كلها سنت كوني حكوا مجرو doesn't matter هم في تكرابيني شانقولت دلدلا وكين جلسة واتو كوغوتي انتو that is a nature ربي كينيا واك أيو ما في هوري أدادا أمتهو جتة واك أولول تهوته إمالي نولبه إنيوم ما واك أيو جلتي كون أورمو لكون تكري لكون أدادا أفار أدادا كم هدو بيا قانقوا أشتمرو ورا كريستيان تادن جيتشورا باستر تأم فيو so أما مال تجرا غراغرو ما كين أكو مجرو هم ما في إلا هيومني أبدي قرني دكتور أبي جليانولي دكتور أبي أورمو ما ساتين جليانا مالي دورا إثيوبيا ساتين وني جليان أورمون تكلين جرو إنيا دكتور أبيين مرياتشم بلن من كتلو بأورمو ما نتونو بفيت بإثيوبيا ونتو أنكتلون بإثيوبيا ونتو هلاتشنم من نكتل كتسمع ما نبت أورمو ما كاكبر بتشانو إنيا دكتور أبيين من نكتلو لأورمو ما ريسبكت كالو بتشانو من نكتلو يأورمو ما ننت من النت كات زجاجة بتشان إسنيف قلاتي جرك إنيا ننجل وري أمارة اللي أسكي جون تتجو في كوبتون من اللي كان عرفتون أكاد أجي تشوفن سنسني أدته جنما لت بالبلة المكان لانجه هذا الرأي أجي بالبلة كي يوم كاسي أنت مدفون أجر سباكي نانجه أكا دكتور أبي لا إثيوبيا فندو أيتو إثيوبيا لا مداو فيون don't take me wrong إثيوبيا لا مداو فيو ورموم ما أجرو دو نفي that is who I am نمني درو فيو دوا مرمن هندما توكس جرا أنا أما إنك بنا دكتور أبي لفو مسن تواك أبا أنقتني شت الله منقشتوا على مارا من مكس ما يري هندي شاني تو بكسن ركنتان دو في أن إثيوبيا تنا no إثيوبيا في موتي كان دو في تاني أنقول أب دو في تنو تاتي أنقول أكسيني كننو سبب سملم موتا كنا ريسبكتي أباد أجنان
دكتور أبي يندقرانيم أورمما سادر أجمع إثيوبيا سات ملء إثيوبيا لكن دوتا تي أنا برنجر كومت دوتا ملء أنقتي نسات الله مالي فانق مرمى كيكنيت ودو أمتا جابا كان مفدوبا كباتو دكتور أبي كان نجر ethnic internal problem سوني ما فرماتا ما كان كو أداني كيس غريباتي كليس أما سرن تيبي أمريكا نكرا ملكين يدوفني نتكرا من سيرك نتين دفنا جت راشات توجنت راشان أوفيسي تفو واكن نون فيتو نام براتي كوي غربتشو فيت China نون دكيسانو ولي غلطنيتي هاتوف دفت مالي بيكين فايدة تكان دفني بكتيتو أكان توتا تتولو رنيتي بك أمة ساني بك كان أبن إثيوبيا كيسة تجروني سان جراتن دولار تكفيد China كرابت ورود أبيتي بورسم فوتة ديمتي بري إثيوبيا إسين وانتا كموتشون دنديسن دوبانو جتشا أسين ديغت ديما كواليتي سم بليت شداف كراو جت كرانن ديغم أچين ديغمات فابي مكينن تكور ديم مالف سنتي كرابت ورتاني ور إثيوبياتي واكن ننيف كران أچين ديغمات إسان دورا غبوك النملة إجمع شاك النملة China نبيكني دولار بيجكين يتفيدن دولار جبوتي برا دبرتهم بيك إثيوبيا كيشسين never برو ما إثيوبيا تنتبه نشان بانكي قداك أبني أشيت تقلفتن سالري بري إثيوبيا تنسيكنن كوني كم بيكم والصبون غاري موتيام أكما دكتور أبي هاوي قدنا دكتور أبي أوغادي كده مدوبل شيء يا ربي كيني سلا كم تبدأين أما أمريكا وجنو أرارين بولشة غيرو أمريكا وجن أرارمو كم أفسبون غاري موتي ورّي بدأنا كليش دكتور أبي بدأسي ورّي أوغاسني مالفي إرترا وجوا أرارم نيف إرتران ركوك أبدي غيرو فيروسي ركو سانيسن COVID-19 إبليس سانيسن أكجو بيات في الدورون تين إسان أكاك أجيب تفتوري أما ساني نقولون كم تا أنت أوتي موابا إجي تودن دا أمر شيء بدأس أرجته no ورّي إثيوبيا بدأس أرجتن جتن كدكتور أبي أدته إيه دكتور أبي أدى كنت فاينانس مال قال ملك نجدكون هوري كامباني إنه أكا كنّه أمر شيء يا عالم مرتسو بفاينانس سيكتور ودوري لا كمان نوري لا كمنو إنه وجوال درجوميد نمبر 1 تو كبا أمر شيء كورين إثيوبيا تناوغ بوك نيتكرو أكمل PhD degree وندم فرات تسن سيف إرجن أمر شيء أكاتا تفرته I can tell you tomorrow if it is necessary accountability إيجان جراني هوري كفلته كامباني الدنيا جرتكنا they can give you certificate you are number 1 no problem oh you are like the top the best of the best أمر شيء you know that we all know that أكاتا برأس أرجع أمر شيء قبوا كوب إثيوبيا وستو بيتشام مستي مثلا جوال عندنا قالوا ودوا أمر شيء إنما جباته هرّن بينه نوكت هرّ زيتين أبا موكس هرّك أمدين إبدن تاتو كس أبدي بدولتات we know what happened we know the relationship between Eyob and the Hamershide how they are corrupted كامباني كمي وجن إيجا أمة أوروموتي في أمة بسباسا أكاتا كيتشات وطادرن evidence is ungovernable. It is not a time now. Ofin dadechina ofin bokoksina dan dekita kallenk abdan impitatani. I can give you PhD. I can give you life from anywhere. Now. Akumani sininjeri. PhD now. Nothing. Doctorate nothing. Unduma kesanu sinan badasanu. Maka kesani fi bakati alaktani fi mal wan mundana ergamale. I can give you. I can trace you. As well, a chakar get the PhD. Nubarasani can get sober. Umani Oromo, Umani Amara, Naftanya don't take. Umani Chigre, Umani Sidama Gava Sibat Asi. But ask me Uga, but ask Lafarati,
habe ilma keenya dhuftee gaabii sitti uffisuuf waan san malee kanafe it is all about the money, all about the dollar, all about the negotiation. So takka takkaan beeke sobuu hin dandeessan jechuudha. Hin dandeessan. We know. Ummata Oromoo humaan beekan waan jettanii hin ta'u. Dogongora hin uumina. Warri har'a alaabaa Amerikaa gubdan kun, warra taaksiidhaan achi deemtan kun, warra boru this is extremist group isiniin jedhe mootummaanis itti dabalee. Warra ummata jaanjee kan mangabbee iyyu kan iyyisuusan kan abbaatochaaችን kan jedhu kan no diqaalaa ka ተወለደ ጋኔ ወንድሜ አይደለም ወንድሜ ካልክ ወንድሜ ካልክ ወንድሜ ነው መካካድ የለም ዘመን አይሸብርም በጣም ባገኝም ወንድሜ ካልክ ወንድሜ ነው ወልሸወዱን እንጅርት ወንድም ሆጀቴ ደበርቴ ነማንከኒቱ ወንድም ሆጀቴ ኡመታ ጋፈረሮቲስ ጋፈረኮቲስ ጋፈ ዱአቲስ ጋፈ ጭዳቲስ ጋፈ ሁንዱማ ያደ ከሞሃታ ወጅን ጅራታ ወጅን ደምታ ወጅን ደበርት ወንድማማቾች ነኝ የሚለው የሚኒሊካውያን የሰፋሪ የአዝማሪዎች መዘሙር አይሰራም እዚህ ጋር አገርተን እንጅር ወነከሲ ይሄ እኮ ወንድሜ ነው ካልክ ወንድምህ እስከ መጨረሻው በብታጣ ብታገኝ ብትከብር ፕሬዝዳንት ብትሆን ተላላኪ ብትሆን ለስትሮ ብትሆን ወንድሜ ነው የተለየ ሐሳብ ቢኖር ክፉ ብትሆን ደግ ብትሆን ወንድሜ ነው መሸዋወድ የለም በቁርስ ላይ ሲያስቡን በመሳላ ቀደምናቸው የሚለው መንግስቱ ኃይለማርያም አስተሳሰብ እርባት ረቲን ቀላች ረቲን በሌለን ገገችና መሸዋወድ እንጂው ወንድም ነው ሴረ ነፍጠኛ ከይሰቲ ኢትዮጵያ ተክቲ ተነኤጉ ከይሰቲ ወንድማማችነት የለም የምላስ ወንድማማችነት ነው ያለው እንተው ሶ አማ ዱቡ ይጆት ይገደም የኤርትራ ወታደሮች ወራኒ ኤርትራ ወለገ ሴኔ ጀሬቲ አድ ቢልሱማ ኦሮሞ ከመከተው በከሙ ጃልመሮ ጀሬ ከምቱ ጀ ገሩ ሴነኒ የደ ጉምጉምታቱ ጅራይቹ ወንኩን ረደደቢያኒ አኒ አንቦና ከነመ ተቆቲት ፖሊሲ ኦሮሚያ ተራ አብዲ ጉዳንጋ ኦሮሞ ወንታኒ ደቹ ኢሳን ኦሮሞ ዱጋት سينن كان كليش برا ويانتيس كان فتاني أجيسن كانك مصطفى سينن يادت مليونتا كما تمام قبلنا بوليسي أوروميا أبدين كيا بوليسي أوروميا بروباغندا موتي أبدين كيا بروباغندا موتي سياسة موتي أبدين كيا ورا even commissioner أوروميا commissioner بوليسي أوروميا general أرسل نم إجنوك أبو نم كتنوك أبو لولتوني أوروميا كيسا أمة أورومو بولشو دبدي أبوليتي ساترت أبا ساترت هاك ساترت قوي ودوك أفتي جتو ورانا إرترا كانت تدفوتات بوليسي أوروميا تيموتي إلمي أبارا رورو إيغون دندين ilmi obboleetti saatirra rorro eegun dandeen ilmi haasa odowan fe godanu biratti ejjete laalu poliisi oromiyaa hota'e gaafa sanduuna wayyaana kanum ergaan poliisi oromiyaati dabarsu kunisi haasamuti poliisiin militariin hookin immoo warri eertiraa wattaaddarri ኤርትራ ጉኒ ወረ ትግራይ ረቲ ጎዴ ኦሮሚያ ከስ ሆዱ ፍሰን ጫላን ረቲ ጎዴ ኦሮሚያን ቀበኛውን ቀብዱ ኦሮሚያን በከኛተኒ ብለ ወንቴ ኦሮሚያ ከቻ በሁም ፈው መሽገሮች ናቸው በየሳኔ አጀሰኒ እንትድፉ ወንቴ አኒ አከ ፕሮፓጋንዳ ትትፍረድ ሲምበሌስ መገዴ ኤክስኤክስ ጎዴ ከናገር ሲንገና ጋፋ ፊዲ ሲምበሌስ መሚኒ ሊክታታ So, ani Ertran, Oromia case sente, Walaga case says can jedu, Ugat efred. Gava Ugata Egaru,
General Arsanfan Commissioner Police Oromia ho siyasat anin ta'in hayye ammas gautti deeme nagaatti resign godhuu qaba jechuudha gaafsan. Poolisiin Oromiyaa eega warra isaati irraa rorroo qoduudhaan qawwee ajaa'ibaa san baasanii leenjisanii maal jedhanii eega siyaasaa araat kiiloodhaa dhufuuf eega ajaja Abiyyi qofarraa dhufuuf kan gadi jedhu ta'e kan jilbiifatu eega ta'e eega wan kun dhugaa ta'e Shimallis waa'ee kan hayyamamee Eertiraan Wallagga keessa seente Eertiraan Oromiyaa keessa seente akka Oromootitti ani kanan arguu fe'u jireenya isaanii odoon ta'in du'a isaanii qofa. Du'a isaanii qofa. Du'a isaanii reeffa isaanii. We don't need them. Qawwee argaa wan tokko leencoo lataa wan jedhe Oromoon yaadadhu. Hin haasaa waliin jedheet Isaayyaas Afeworqii haasaa waliin jedheet addi bilisummaa Oromoo akka kaambitti galu hayyee tole jennee wayyaanee wajjin walii gallee eega kaambitti galee booda ilmaan Oromoo eega kaambitti galchanii booda nutti cufanii rasaasan fixan jechuudha. Adda bilisummaa Oromoo yaadannaa beekaa wal yaadachiisuun gaarii hoo irraaffattan kan hin irraaffatina. Har'a wattaaddarri militariin Shaabiyaa hoo biyya keenya kan ta'u ta'e borummoo poolisoota Oromiyaa har'a qawwee harkaa qabdu tana kaambitti galcheet bakka tokkotti rim godha jechuudha. Egaa haadhatee ajjeesutti ka'e. Qawwee qabattee Tigreen biyya keenya keessa Eertiraa taatee Eertiraan Tigreen biyya keessa ari'amte. Waraana ittisa biyyaa keessa ullee baata. Tigreen Shaabiyaan kan jedhamtu namni takka argitan ajjeesiti reeffa sii fannisi. Poolisiin Oromiyaa no negotiation. Oromiyaa keessa ejjechuudhaaf. I know gungumtaatu jira. Gungumtaan tokko kan jiru 4 kiiloo kan eegamaa jiru. Ilma saree kana maaliifanii keessan baala? Never mind ittan deebi'a. 4 kiiloo kan eegamaa jirtu loltoota Shaabiyaatiin jedhamu Oromoo no gungum. Oromoo irraa abdii dhabee Oromoo irraa abdii kutatee shakkee lubbuu isaatiif beeta xaawota kana Abiyyi Shaabiyaadhaan eegsisaa kan jiru hoo taate kun arraba Oromoodhaaf. Gaafa san arraba jechuudha. Arraba guddaadha. Gungumtuu dhabeeki. Gunguma haasa'uunii fi dhugaa gadi fiduun garagara. Ammallee immoo jaalmaarratu beeka. Yookiin Komishinar Araarsatu nu himuu danda'a. Wallagga keessa Shaabiyaan jirtii fi moo hin jirtu. Wallagga keessa jiraachuu jechuun amma immoo Wallagga keessa jirteetti asteechoo kan laaltu taate gowwaan dadhabduun poolisiin Oromiyaa dhaqiitii fixi bakka jirutti ramiin godhuu qabdu. This is not a politics. Kun lubbuudhaan jiraachuu dhabu. An 4 kiiloo bakka beeta xaawutii san hin beeknu. Garuu hin dhageenyoon kan akka wanni sun jiraatu jechuudha. Kana jechuun influensii Dr. Abiy Shimallis irratti godhuun loltoonni Shaabiyaa warri gadadooftii fi har'a Tigraay fixaa jirtu tun Oromiyaa keessa seennan Oromoon tokko for any reason qawwee harkaa qabaannan reeffa isaanii arguu qabna malee jireenya isaanii miilli isaanii Oromiyaa keessa deemnu arguudhaaf hin ta'in. We don't need them. Kana beekaa nu fixanii turanii yaadan. Gowwaan wanna hoosuma wanni itti dagatoo kan itti fakkaate ta'e Oromoon kan yaadachuu ka of duubura garagalee bara leencoo lataa biyyaa bahe san bara addi bilisummaa Oromoo maqaan gaarii umman abdate sun kaambitti galchan kan TPLF wajjin advantage isaatiin kaambitti galchee kan ficcisiise Isaayyaas Afeworqii akka ta'e leencoo lataa induune biyyeen irraan garangalle. Ammas guggufachaa jira Oromiyaa keessa yaamati gaafadhaa. Isumatu nuu hime kan maaliif baqatteennaan akkatti marsanii mooratti galchan. Nu shawwadanii mashawwad. Santu deemaa jira jechuudha. So kumaatamaanis oola injifame. Eega kaambittis galchanii borummoo yunu alaan deemu kanaan. Poolisiin Oromiyaa kaambitti kan galu ta'e. Hoo waa jedhe. Hoo kan itti roorrisan ta'e.
مين لساني قوي قبته شابيان تكر بيجكين يكين سهو أجته نوس قبر ما جل جرّيتشو هو بوليسين أوروميا جرّتيتنا إن قافتين don't ask even a question shoot them like a dog قافة سنجتشون أورمون ما كين دينا كليسا أدى بلسما أورمون أجاي ورّي أدى بلسما كي تجرتن كان ورّي كوني ورّي لولتو أنا بيك ورّي كوني يا دا سانيتي ورّي بولي قالوا ربدنيس أورمون ما سانيتي تشيلين نسان كمان they are really the fighters شلت أوي هوري أمتنا نوكنا إجتن كتتني جلن دودا جال مرة نمان كابو بيجو في فو مان كابو جال مرة هورين كفلتوف principally الجنة وان كابدوف أورمون التمر بتشاجر تيجودا كان أمريكا رجابا دي فهم أودوت لكي ديدا غلا بوليسين أوروميا كفلتي كابو وبون كفلتين كابو so amanu qabna gungumun hojrate lafa ka eti moti sobni tokko wonto korrotun daayit addunyan harra baha isa tigray keessa itte male laga keessa hindugna bisan hindigna okini mo yun negotiate goda itte male lafa sesimna jenne propagandani wari ango qabu politicians including namni Dr. Abiy Muuda bikana akka dhugaatti fudhatina dhugaa mooti sun akkuma nama gowwaatti gaayay namni ke endorse godhu dafa ta'u male አንድነታችን ኢትዮጵያዊነታችን ወን ይጀሩ ኩን እንጀሩ ወንድሮ ኢትዮጵያዊነታችን namni yakina fi daba ummata rattu jete kun mata kan gangari qabatu Itoophiyaa tana jalatti simiidudhaaf kanumafu ani komandurat lafa kaay kanatti war amaarinyaan hingalifii hoo jiraate loltoonni shaabiyaa oromiyaa keessa jirti jedhitan gaafadhe hoo kan jiru ta'e immoo oromoon maal godhuu qabaa poolisii oromiyaatu eeguun qabdu si qaluuf dhufan si jeesuu dhufan mirga keenya fudhachuu dhufan lafa keenya saamuu dhufan revenge kaleessa gowwaan raafata se'anii obbolaan keenya adda bilisummaa oromoo ijoollee lolchu wayyaanii wajjin walii galanii kaambitti naqanii fixansan har'a mooyyuu Dr. Abiy xirkatanii kan nutti gaddeebi'an oo ta'e poolisiin oromiyaa ashkara Dr. Abiy muti ashkara biltsiginnaati muti si kaffaltanis kaffaltiin kan qabeenya oromooti kan oromiyaa lamma magarsaa sileenjisiisu muktaar gadil sileenjisiisu warri hundu kaleessarraa akka poolisii oromiyaatitti lafa si kaayisuun hundi isaaniitu deeman akka oromummaatitti jiraatu amma immoo boru Shimallis Abdiisaatti sin deemu siitii forra keetitti walitti hafa ati immoo gadhee fi dadhabduu nama lola hin beekne muti shaabiyaa takka biyya keetti agarraan dura ofirraa gaggeessi akka sareetitti ajjeesiti fannisi akka lammata achitti hin deebine dhiiga keenya harkaa qabanii beeki daganneetii muti hin araaramne yenneeti malee kanan daganne ummanni oromoo kana wal yaadachiisuun dirqama obboleessi kee kaleessa the same cause oromummaadha kan du'e adda bilisummaa oromootiif gaafa leencoon karratti cufee biyyaa ba'u san baqatu san leencoon deebi'ee achi taa'eeti man they are smart than him ammallee immoo namichi jaarsi kun Isaayyaas kan jedhan kun he is smart than anybody else any politicians in Ethiopia kanaaf kozi birati nurati taphachaa jira jechuudha kuni propaganda muti haqa amboodha nan kaffaltu amboodha onna gootuun qabu ugaan sitti ugaan kan jiru moo kan ammallee immoo ba'ijaazuur jedhaniiti nutti deebi'aa jira propaganda muti ani evidence takkallee hin qabu jiraachuu isaaniitiif garuu dura tuqxee laal hin qorritimu in ooyti harkaan dura propaganda wayyaaniin gadaadhiiftu Itoophiyaan gadaadhiiftu kaadiroonni gadaadhiiftu tuqanii tillaalunii fi reactionii arguun reactionii oromoon maal jedha oo shaabiyaan biyya oromootitti dhufte jechuun arraba jabaa akka ta'e oromoodha nu arguu fe'aniiti akka sareetitti ajjeefne sifannifneedhaani
loltuu shaabaa takka biyya keenyatti argine including Finfinnee ikuni dhugaa akka sareetitti kos kuni bakka keetii muti alaama jiru kana keessatti wan ummata Tigraay irratti godhaa jiran kun warra keenya irratti godhuudhaaf nu jeesan already nu fixan already a payback وياني النقود وياني لولتوت أدى بالسمة أرمو غاف سنقود 91 93 whatever year is رمون ندقن propaganda no مالي يتي قدتيني نفتنيا أما كومنتي سنغرتني دي كومنتي اللي فكاي سر doesn't matter propaganda ساتو وغاس رساتو our respond our reaction أكملت ديفي من جرى كانوا بدأ كمبرا بوينتي اللي بدأ كان كاسو فيه هو فيديو انتم ترتيجوا هلت بليون 10 بليون أما بليون كان ناكفلايك كان دبتين أمارة موتو من نانو أمارة قافة دراسني ورانا بيتي سبيا لان نفي وباب نفي هنو أكنا قونا في بالي قونا في أكنا ما بلاشا في أكا واو في الراق أبدو كنتو هرمونا كفلايت كوني جيتشو لا خوريك أبينيا كينيا نورت فيديو جيتشو they are missionaries كوزي أفي موتي كاللولن خوريك أفلولن وقافتشو اللولن give and take إنيا أقل قلوتو نيستنو غنزب لما غنيتنو غنزب كفلون mercenaries missionaries جتشون جرتيتن وراني اتسابيا كاني تجاجل أرغتي غند أمارتي أكا إثيوبياتي لولي جراني بروباغاندا غاريو جتاني ولتاو چو ما يكفل لو يعني هرمو 2 بليون أمة أورومي تنكفل يعني أمة دبوب تنكفل يعني أكسوت إيراش الرمان بيتني ورا مرسينري كان ورا وريد أنكفل لولو أبي أحمد يا أمارة مليشة كم تكمكو مرسينري وچن كشابيا مجزات إنما واقعات إشان لبرن كفل لنا أو 2 بليون تيجوال ما جت تنيسين ومن الروما كورسين قالوا بيقلدتي سفارين تونا كتي تبا شاير بانك الرافود أتي 2 بليون 3 بليون نمني وين يادون قبل زايد نينجر من آن نينجر بيل روميا كي تجر تجراي وما تجر 2 بليون like as they fighting for somebody else هذا سامي تر هذا مني إساني ركين إسان ومني والكايت تجدي تنتين يراني لولاني أنا أمبون روميا كيس جراتة أنا أمبون سجامة كيس جراتة أنا أمبون هرر كيس جراتة مالي فنجرتي تناكفل 25 مليون أكمل تكنيتاب جاني عبد شماليس عبد الساتي لولا تريتي ومني أما مو وتعدر كي تنشرت إيه تشور رافوني كوري تكنيني في كنيني تكار كيني 2 بليون نكفلاي موتو من نانو أمارة that is how they are shifty they are hypocrite they are not Ethiopians they are greedy they are selfish أقرتني so إذا كان بتجوك أبغى homo you know وانت كبيرك أبدا mercenaries ونياتني بلا ون أبني إرتران وتدر إرتران ون أغني في ونيات ون أبني في ونون داون أركان كابني في أكو مجد أنكن أكو مرمون غنغوبوكان أغات إيه أبي يرمو تكرغلي مرسينري تن هو كم بيتتو تأي أوفيشالي ها بيتتو أرمون بوليسين أرميا لولتون أرميا أني أرمو لكنجل أولا فهاكا وطول فني أرمو هابول تنجيشو لغافسن أكو أما تكريت تروريسن كان بها جنان أكو مديدة نيف كان for that matter أي دولين دنديني دكتور أبي جركن بها جنان ديدني أما قلت تكراك هيجت ومتى تكراك في أجرن so هو كان غرغر من تأنجتشو ركنا أمريكا تفي ركنا الدنيا واللولاني جلابو أبني ونياتني فون أغن أبني هو كتني نما فكاتني أوير أن واللولاني في ملء دائما تكجيسون دندي سميتري شابع وفين جدا كان متشيرته
ورتيلا فون الرادو ميتن أورميا كيتش أفتي أكمل إنجدا سنجتشو أما أورميا تريرسو كان كاتو تاته كوني بيتها نور فملا إنتو كوني مو بروباغندا موت كون جبيسا موت كوني أنغول إيبو موت كون كادريتا موت إذا كادري چومبي وان إنتاني فكيشو فكيساني ولي تهاسو غرغر justify قرود أفبر لا لغاني اللي ودو مجرتو أما لا همورمن موتو مالي توبيا بي أمريكان ديمقراسي موتي إم بيغنو بي لغان أمريكا كيتا تركي نجرا ور أديتي في ور قراجو تاية دندام تاية تاسا justify قرود أفجو يكينا أمريكان غوتي كانا جريتي مود أفتا أم تاية نبوليس كينية تاية دندام إنغدا مو كاليسان أرغي Angasa ujini interview ni sirri da baroni nazo I'm not against him then militar kita tadas dionis انت متقال تاده ادرجنا وقدل فلتن انت ما ادرك انت متقال مالتا ما فيتري ايه غوني او سينجن يكنا امريكاتي هيماني بي اينوف ورا كراتيبلوف ورا ربي كمدينو كنا قريتنو كنا ونيا ننجرو أكنا نوبر أيدو كنا هم كنا نو أمريكا كيكنا أمريكا هاي مزنون واي كلام مناومهم أما نوتو إم بيجنا بأمريكا كيس ركنا جو who cares أشوفت كاتني تون دكيسن وري هرّا على بفي مالي توبيار جتة يكون أمريكا أو دم تراني تينجعب فيزا أمريكا ورّا هرّا على أمريكا تاكسي بجاج رتّي نمشي راكم كوني ودو أمريكا تراني نينجعب بسرما دو أمريكا تقوله إنكو فلاني نما كوفلتيس reality fact reality propaganda big difference وفين كان سينا I know it is true one has of them لكن أنكم so رجعوا وليهم نفي كرانو باسو تديمون أمله history أمريكا why أمريكا هيمني أرى أمريكا من سيسو في وكين justify برو وكين سنو سري متيجو كانوا منتهي ولي قال لي جركين so بلينا لما جندا مارتي قافتو كنمو فاتوس هو كباتة اللي كنيته ورقة كان إيجو ورقة كان كلت ولدت كنيته غبو مجبر بالله إسنيا تاتي بيهم موتومان إثيوبيا جندا مارتي على كانت تقول كان ديم تات درو بهز بدرجة عندمو بمنجز درجات إسنيا أشاشات يا بالفا قرماتي مالتكو عارفة ميكا قافتني تفيتشو أما موتوماني 4 كيلو كوني بريكا لو كنو تكاي يقبرنو مالتو لا مارو كله غندتينا مارو وچوف غاو ميديا قبات كوني موم ورا بلتسغنا كان ممفچيس مفتنا I love you still وركي مفتنا نتي مفتني مال قبدن وغاون ست منم تكو يراد مفتنا إن عارينا كقبنا هو مفتنيش كمالن قول سلار كده نجابو مره ما نسين رات أرجع أوكي نجا قال وانت فين قرمو 4 degrees نقول قال وانت أكاسي أفانا ما راتين قدتي تنا وتكلم جريتم برولتي ديبنا